السلام علیکم۔ سائیں وعلیکم السلام، سوہݨا سائیں۔ میں سائیں کون سائیں؟ میں ابے دا پتر ہاں، تو کون سائیں؟ ابا کونی کیا گھر؟ ابا گھر کے ٻاہر ودے۔ ٻاہر ودے؟ جی، جی۔ اے ٻاہر، اے گھر ساݙے جا ٻاہر موبائل چا ونڄ۔ خیر سائیں۔ بھائی عرض محمد پتافی ہاں بھائی۔ اچھا، اچھا۔ وارا کر، وارا کر، منٹ لڳدے پئے۔ اے جلدی کر۔ ہیلو۔ ہیلو دا۔ ابا ایہو پھر نہ چلدے سانگ دے، ایہو شاید سݨا ایہو۔ کون سائیں؟ عرض محمد۔ بسم اللہ، کیڑھا؟ ایہو جیکو سر نہ چڑھدے سانگ تے، ایہو حسین پاک دے شان لکھے شعر۔ ہاں۔ ہاں، ایہو سݨا۔ ہݨ یار، تیرا استاد سامݨے ٻیٹھا ہے، میکوں شرم آندی پئی ہے۔ نہیں، شرم ہو سائیں دا، مالکاں دا شان تک شرم آندا ہے۔ نہ۔ ہاں۔ استاد تے لاڳو ٻیٹھا ہے میرے۔ بھلائی، بھلائی تھی، استاد کو تھوڑا پرے تھی ون٘ڄے۔ استاد پرے نہیں تھیندا، یہ تو مدے کرنا۔ کرم، کرم کرو، کرم کرو۔ ہاں۔ پچھ حال نہ عاشق لوکیں دا۔ ہاں۔ نت رہندن یار دی تانگھ اتے۔ ہاں۔ من شاد تے تن برباد ہوندن۔ ہاں۔ پیریں چھالے مٹی مانگ اتے۔ ہاں۔ نہیں ݙردے نار تے دار کنوں۔ ہاں۔ نت حاضر عشق دی بانگ اتے۔ ہاں۔ جے ہوندا بے چس عشق حبیب احمد، سر موڑ نہ چڑھدے سانگ اتے۔ چس نہ ہووے۔ ابا۔ ہاں۔ ڈبل پڑھ بھرے ݙیوں ہاں۔ ہاں؟ بھریسوں، بھریسوں، ڈبل پڑھ۔ ڈبل کراں؟ ہاں، ہاں، ڈبل کر۔ اے آواز تیری کوئی کٹی دی، چنڳی جا سی بھائی۔ ابا تیرا آنا پہ توں پڑھ۔ ہاں۔ ہاں، ہاں۔ پچھ حال عاشق لوکیں دا۔ ہاں۔ نت رہندن یار دی تانگھ اتے۔ ہاں۔ من شاد تے تن برباد ہوندن۔ من شاد تے تن برباد ہوندن۔ تن برباد ہوندن۔ پیریں چھالے مٹی مانگ اتے۔ واہ۔ نہیں ݙردے دار تے نار کنوں۔ واہ۔ نت حاضر عشق دی بانگ اتے۔ واہ۔ جے ہوندا بے چس عشق حبیب احمد، موڑ نہ چڑھدے سانگ اتے۔ موڑ نہ چڑھدے سانگ اتے۔ واہ فقیر واہ، واہ فقیر واہ، واہ فقیر واہ۔ مہربانی، مہربانی۔ اے سݨ۔ خیر ہے، خیر ہے۔ ہاں، خوش ٹھیک۔ لکھ لائق احسان ہو ڳیا، شعر سݨا جو کہ جنہاں لائق نہیں دوزخ تے، جنہاں اکھیں بخت فقیر ݙٹھے۔ ہاں، قربان تھیواں انہاں اکھیاں توں، جنہاں اکھیں مجلس میر ݙٹھے۔ ہاں۔ جنہاں سخن دیوان دے بحر ݙٹھے، ہر قطرہ پر تفسیر ݙٹھے۔ ہاں۔ جنہاں اکھیں جاڳدے خواب ݙٹھے، ہر خواب کوں با تعبیر ݙٹھے۔ ہاں۔ حبیب او دوزخ لائق نہیں، جنہاں اکھیں بخت فقیر ݙٹھے۔ واہ، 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 واہ۔ واہ فقیر واہ، واہ فقیر واہ۔ بسم اللہ، پیراں تے سر۔ سائیں، بسم اللہ، بسم اللہ۔ اے کتھاں؟ میں ہݨ یارے لنڈاں۔ اے یار، کیا پتہ کرنا یار، جیڑھا سارے امدئی ہیں، او جلو عبدالقادر دے ول توں کیوں پیا؟ بس، میں ہݨ بس، ایویں سمجھ آیو نہیں۔ عید تے آسیں؟ ہاں، ہاں، عید تے آساں، انشاءاللہ، متاں عید تساں کہیں کرا ہیل۔ چلو ٹھیک ہے۔ اے امب نویں لاہندے پئے نا؟ ہاں، امب لاہندے پئے۔ ہاں، اے امباں کوں کھاوݨا ہے۔ ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی، مہربانی۔ مہربانی۔